الحمد لله وكفى والسلام على عباده الذين اصطفى اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك صدق الله مولانا العزيز بابا جی بلند رو دے باقا صلاه و سلام علیک یا رسول الله یہ سالانہ مرکزی جلوس عید میلاد النبی ناروبال کی سڑکوں سے اپنے روایتی روٹوں سے ہوتا ہوا اس وقت چوک فاروقی حسینی میں موجود ہے. انشاءاللہ شاہ جماعت میں مرکزی جامعہ مسجد شاہ جماعت ناروبال میں نماز عصر جو ہے 4 بجے ہوتی ہے. کتنے بجے جماعت ہے؟ انشاءاللہ تعالی 4 بجے سے پہلے پہلے ہم یہاں سے چلیں گے. حضرات محترم خدا تعالی نے ارشاد فرمایا ورفعنا لک ذکرک. کیا تو سبحان اللہ اور سبحان اللہ. یاد رکھ لو کسی کا ذکر کسی بیٹے باپ کا ذکر بیٹے کرتے ہیں, پیر کا ذکر اپنا مرید کرتے ہیں, استاد کا ذکر شاگرد کرتے ہیں. کائنات میں کوئی کسی کا ذکر کرتا ہے, کوئی کسی کا ذکر کرتا ہے. خالق قدوس نے فرمایا محبوب ورفعنا لک ذکرک, تو میرا ذکر کرتا جا میں تیرا ذکر کرتا رہا گا, میں تیرا ذکر کرنے والا. یاد رکھ لو قرب قیامت جب قیامت آئے گی ہر انسان کا ذکر بند ہو جائے گا, ہر انسان کا ولی کا قطب کا ابدال کا علماء کا مسارت کا مذاہب کا ہر ایک کا ذکر بند ہو جائے گا, لوگوں کی یاد کا ذکر بند ہو جائے گا, رسولوں کا ذکر بند ہو جائے گا, لیکن قیامت کے دن مصطفیٰ کا ذکر رہے گا. کیوں؟ قیامت میں قیامت والے دن رب ہوگا تو رب مصطفیٰ کا ذکر کرنے والا ہے. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. محبوب میں تیرا یا اللہ میں انہوں تو ہی پاسے جانا ہے, انہوں کو پتھر مار دیں, انہوں گالیاں کر دیں, انہوں برا بلا آنے. یا اللہ اے میرے پاسے نہیں آنے, میں آنا کونو لا الہ الا اللہ تو انہوں پتھر مار دیں. رب نے فرمایا محبوب کا گھبرانا جن کل جو ہے انہیں وہی کرنا ہے. فرمایا فرمایا کہ میں نے محبوب کا ذکر کرتا ہوں,
ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਜਿਹੜੇ ਰਾਜੇ ਕਰਕੇ ਲੈ ਗਏ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦਾ ਸਰਦਾਰ ਦਾ ਲਹਿਰਾਉ ਰੱਬ ਨੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਸੈਯਦ ਆਣਾ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੀ ਅੰਮੀ ਜਾਨ ਫਰਮਾ ਦੀ ਹੈ ਉਧਰੋਂ ਅੱਲਾਹ ਨੇ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰ ਮੁਹੱਬਤ ਅਤਾ ਕੀਤਾ ਸਦਕਾ ਹੋ ਉਧਰੋਂ ਮੈਂ ਵੇਖ ਵੀ ਗਈ ਹਾਂ ਜਿਹਦੇ ਝੰਡੇ ਆ ਗਏ ਨੇ ਇੱਕ ਮਸ਼ਰਕ ਵੱਲ ਲੱਗ ਗਿਆ ਇੱਕ ਮਗਰਬ ਵੱਲ ਲੱਗ ਗਿਆ ਇੱਕ ਖਾਨੇ ਲਾ ਕੇ ਜੀ ਸੱਚ ਕੇ ਲੱਗ ਗਿਆ ਰੱਬ ਨੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਆਮਦ ਦੇ ਝੰਡੇ ਲਾਏ ਨੇ ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਜਿਹੜਾ ਝੰਡਾ ਬਣਾਉਣਾ ਐਲਾਨ ਕਰ ਦਿਓ ਉਹ ਦੁਨੀਆ ਕੋ ਮੰਗੀ ਦੌੜ ਨਹੀਂ ਆਈਏ ਪਾਪੀਏ ਇੱਕ ਐਸੀ ਸ਼ਾਨ ਦੇ ਸਰਦਾਰ ਤੇ
ਕਿਸੇ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਤੇ ਹੋਵੇਗਾ ਏਕਾ ਪਾਪਾ ਤੂੰ ਤੇ ਕਾਪਾ ਆਇਆ ਰਾਤ ਤੇ ਸਿਰਸਾ ਕਰਦੇ ਤੇ ਕਿਬਲਾ ਵੀ ਆਂਦਾ ਹੋਵੇਗਾ ਬਲਾ ਪੀਸ ਨਹੀਂ ਜ਼ਰੂਰ ਕਾਬਾ ਵੀ ਕਹਿੰਦਾ ਹੋਵੇਗਾ ਮੈਂ ਕਿਬਲਾ ਮੈਂ ਕਾਬਾ ਵਾ ਪਰ ਯਾਦ ਰੱਖਦਾ ਮੈਨੂੰ ਕਿਬਲਾ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਮੁਹੰਮਦ ਆ ਰਿਹਾ Get there.